الیکشن کمیشن ءَ یوسف رضا گیلانی ءِ نااہلی ءِ بابت ءَ تحریک انصاف ءِ درخواستاں خارج کتگاں ءُ علی حیدر گیلانی، فہیم خان ءُ کیپٹن جمیل ءِ ہلاف ءَ کرپٹ پریکٹسز ءِ رد ءَ کارروائی ءِ فرمان داتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون حمزہ شہباز ءَ سوگند نہ زورگ ءِ ہلاف ءَ سیمی رند ءَ لاہور ہائی کورٹ ءَ چہ رجوع کتگ ءُ یک نوکیں درخواستے آمید گس ءَ جم داتگ۔ حمزہ شہباز ءَ درخواست ءَ گوشتگ کہ لاہور ہائی کورٹ ءَ سوگند دیگ ءِ بابت ءَ فیصلہ داتگ، بلے آمید گس فرمان ءِ سرا عمل درآمد بوگ ءَ نہ انت۔ پی ٹی I ءِ راہشون ءُ پیسریگیں ڈپٹی اسپیکر قومی اسمبلی قاسم سوری ءُ آئی ءِ ہمراہانی سرا اسلام آباد ءِ نجی ہوٹل ءَ ارش کنگ بوتگ۔ ارش ءَ قاسم سوری رکتگ، بلے آئی ءِ ہمراہ ٹپی بوتگ۔ پولیس ءَ درخواست ءِ رد ءَ سرا کارروائی بندات کتگ ءُ سی سی ٹی وی فوٹیج ءِ کمک ءَ شاہدی مچ کنگ بندات کتگ۔ گرمی زور ءِ گیش بوہگ ءَ گوں لین ءِ شارٹ فال ہم ودگ ءَ انت۔ ملک ءَ لین ءِ شارٹ فال 8500 میگاواٹ ءَ گیش بوتگ۔ سرجمیں ملک ءَ 12 کلاک ءَ داں لوڈ شیڈنگ کنگ بوہگ ءَ انت ءُ کوچگی دمگ ءَ لوڈ شیڈنگ ءِ دراجی گیش بوتگ۔ ملک ءَ لین ءِ لوڈ 27200 میگاواٹ۔ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ فیول نہ رسگ ءِ سبب ءَ 5739 میگاواٹ ءِ لین ودی نہ بوہگ ءَ انت۔ آؤکیں 10 روچانی تہا لوڈ شیڈنگ کم بیت ءُ سرجمیں ملک ءَ اے وہد ءَ لین ءِ بحران انت، چرے سبب ءَ لوڈ شیڈنگ بوہگ ءَ انت۔ کراچی ءِ گرم ءَ نوکیں ریکارڈ جوڑ بوتگ۔ گرم ءِ سبب ءَ شپ ءِ وہد ءَ کم ءَ چہ کم درجہ حرارت نوکیں ریکارڈ جوڑ بوتگ۔ درجہ حرارت 28 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ ماحولیات ءِ بدلی ءِ سبب ءَ تیوگیں صوبہاں ہیٹ ویو الرٹ شنگ کنگ بوتگ۔